आपको शायद इनके एजाज़ात का इल्म नहीं है कि पूरे पाकिस्तान की बैरून मुल्क नुमाइंदगी कर चुके हैं जनाब कारी उस्मान यूसुफ साहब, और अल्लाह ने बहुत एजाज़ दिया। तो आप सुनेंगे तो आपको एहसास होगा। तिलावत कलामी हमीद इरशाद फरमा रहे हैं जनाब कारी उस्मान यूसुफ साहब। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। أولم ير الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين. وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم. وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم. قل يحييها الذي ما شاء الله اللهم زد فزيد ما شاء الله. قل يحييها الذي أنشأها أول مرة. الله ما شاء الله. وهو بكل خلق عليم. الذي جعل لكم من الشجر الأخضر فإذا أنتم منه توقدون. أوليس الذي خلق السماوات والأرض بقادر. ما شاء الله ما شاء الله ما شاء الله. أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم. الله ما شاء الله ما شاء الله.
أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم بلى وهو الخلاق العليم صدق